زما خو خياله کوګه نه دی دا غډیر دی دو منټ نه برخه دا ویډیو ہاں دا ویډیو صحیح راشه دو منٹ نہ دو تیس دو چالیس کہہ رہے تھے جی سپیر لگی رہا ہوا ہے سڑے لگی نکل رہا ہوا ہے وہ اس دی طرح کتی آنے ملتا رہا دائینا اس دا سباس مزیدار رہا زی پار کسی رہا ہوا ہے یہ منہ بارش دو منہ بارش ہوا ہے دائینا اس ٹو ہی رہا ہوا ہے باب بلکل زبردست رہا ہوا ہے قطار کی زمان کا نیموری کل شنسو زما اوس دینه پس خالی کوم ټول دا ودریږي ښه دا کاری ودریږي